ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. असां हिन क़ुर खे नसीहत लाइ आसान ज़रियो बणाए छॾियो आहे, छा पोइ आहे को नसीहत पराइण वारो? सूरतुल इख़लास मक्की सूरतुनि मंझां हिकु नंढड़ी सूरत आहे। लफ़्ज़नि जे लिहाज़ सां त हीअ नंढड़ी आहे, मुख़्तसर आहे, पर माना ऐं मफ़हूम जे लिहाज़ सां अक़ीदा तौहीद खे जंहिं जामियत सां, जंहिं बहितरीन अंदाज़ सां ऐं दलाइल सां हिन सूरत बयानु कयो आहे, उन में हीअ बिल्कुलु बेमिसल सूरत आहे। त सूरतुल इख़लास मक्की सूरत आहे ऐं मक्के में नाज़िल थी आहे ऐं हिन सूरत जो हिकिड़ो सबब नुज़ूल आहे त कुझु मुशरिक रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ख़िदमत में अचनि था ऐं हिकिड़ो सुवाल कनि था त उनसुब लना रब्बक, पंहिंजे रब जो नसब नामो बयानु कर, त उहो कीअं शुरू थियो, किथां खां आयो आहे, उनजो नसब छा आहे। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ख़ामोश थी विया। अल्लाह ताला हिन सूरत में इन ॻाल्हि जो जवाबु ॾिनो आहे। सूरत जी शुरूआत कयूं था बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सभु तारीफ़ूं अल्लाह ताला जे लाइ आहिनि जेको वॾो महिरबान ऐं तमामु घणो रहम करण वारो आहे। कुल हुवल्लाहु अहद, ए नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तव्हां चओ त उहो अल्लाह अकेलो आहे। अल्लाहु समद, अल्लाह बेनियाज़ आहे, बेनियाज़ आहे, उन जहिड़ो को कोन्हे, उन जो को मट न आहे, उन जहिड़ो को बि न आहे। लम यलिद, न उन कंहिंखे ॼणियो आहे, वलम यूलद, ऐं न ई उहो अल्लाह उनखे कंहिं जनम ॾिनो आहे, न ई अल्लाह खे कंहिं पैदा कयो आहे। वलम यकुल लहू कुफुवन अहद, ऐं अल्लाह जहिड़ो को बि कोन्हे, अल्लाह जहिड़ो को बि कोन्हे। त हीअ नंढड़ी सूरत हिन अल्लाह ताला जो तारुफ़ करायो त अल्लाह ताला अकेलो आहे। इन जो मतिलबु इहो आहे त अल्लाह जो को शरीक कोन्हे। हिन दुनिया में तव्हां ॾिसो था त माण्हुनि अल्लाह जा मुख़्तलिफ़ शरीक बणाए रखिया आहिनि। सूरतुल इख़लास इहो ॿुधाए थी त अल्लाह जो को शरीक ई कोन्हे। कई मज़हब अहिड़ा आहिनि जंहिंमें बेशुमार महबूद आहिनि, जीअं हिंदू मज़हब आहे उन में करोड़े भॻवान आहिनि ऐं उन्हनि खे पूॼियो वञे थो। जॾहिं त अल्लाह अकेलो आहे, अल्लाह अकेलो आहे, को उनजो शरीक न आहे। जेकॾहिं को हिकु ज़र्रे जे बराबरि बि अल्लाह ताला जे अस्मा व सिफ़ात में, अल्लाह ताला जे अफ़आल में जेकॾहिं को कंहिंखे शरीक करे थो त उनजो हिन आयत रद्द करे छॾियो, कुल हुवल्लाहु अहद, त अल्लाह अकेलो आहे, अल्लाह अकेलो आहे। अल्लाहु समद, ऐं अल्लाह बेनियाज़ आहे, अल्लाह कंहिंजो मोहताज कोन्हे, अल्लाह कंहिंजो मोहताज कोन्हे। हाणे ॾिसजे हीअ आयत बि रद्द करे रही आहे उन्हनि जो त जेके माण्हू जिन खे पुकारनि था अल्लाह खे छॾे उन्हनि जी इबादत कई आहे, अल्लाह जो शरीक ठाहियो आहे, उहे त ज़रूरतमंद आहिनि, उन्हनि जूं त ज़रूरतूं आहिनि, जेके ख़ुदि मोहताज आहिनि। एतिरे ताईं पूरी ज़िंदगी उहे मोहताज रहिया। असांजा मरण खां पोइ जॾहिं हू फौत थी विया, असां पंहिंजनि हथनि सां हुननि खे दफ़नायो, उन्हनि खे गुसल ॾिनो, हुननि खे कफ़न पारायो। जेके इहे मोहताज आहिनि हर तरह, उन खां पोइ क़बर में जॾहिं उन्हनि खे रखियो वियो, पोइ कीअं थो थी सघे त उन्हनि खे अल्लाह जो शरीक ठाहियो वञे। हालांकि सूरतुल इख़लास इहो ॿुधाए थी त अल्लाह कंहिं बि क़िस्म जो मोहताज कोन्हे। जॾहिं त इहे मोहताज हुया, असांजा मोहताज हुया। हैरत जी ॻाल्हि आहे, उन जे करे जो शिरक करण वारो आहे उन वटि को दलील कोन थो हुजे, बल्कि अल्लाह ताला जेको मुशरिक आहे उनजे अकुल खे ख़तमु करे छॾियो आहे, पर्दो रखी छॾियो आहे। कीअं थो थी सघे त ته اهو جيڪو پاڻ محتاج آ، پوري زندگي محتاج رهيو ۽ ان کان پوء اسان ئي ان کي دفنايو، تدفين تائين اسان جو محتاج هيو، قبر ۾ جڏهن ان کي داخل ڪيوسين ته پوء ان جي مٿان قبا ٺهي ويا، مزارون ٺهي ويون، ماڻهو اچڻ لڳا، اتي منتون مڃڻ لڳا، عبادتون ڪرڻ لڳا، جڏهن ته الله جي صفت ڇا آهي، الله ڪنهن جو محتاج ڪونهي، جڏهن ته اهي اسان جا محتاج هيا. ته هن سورت اهو به ٻڌائي ڇڏيو، جيڪو محتاج آ، جيڪو ضرورتمند آ، جيڪو پنهنجي گهرجن جي لاء ٻين ڏانهن ڏسي ٿو، اهو معبود ڪيئن ٿو ٿي سگهي؟ ان جي عبادت ڪيئن ٿي ڪري سگهجي؟ ته الله الصمد، صمد جي هڪڙي تفسير اها آهي ته جيڪو مخلوق منجهان ڪنهن جو محتاج نه هجي ۽ پوري مخلوق ان جي محتاج هجي ۽ الله تعالي مخلوق جو محتاج ڪونهي، الله جي صفت آهي غني، صمد، الله بي پرواهه، حديث قدسي آهي جامع ترمذي جي، الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو ته يا عبادي، اي منهنجا ٻانهو، لو ان اولڪم وآخرڪم وانسڪم وجنڪم، فرمائين ته جيڪڏهن سڀ جا سڀ توهان جا، ڀلي اهي جن هجن، انسان هجن، جيڪي گذري ويا، جيڪي ايندڙ آهن، جيڪي موجود آهن، قاموا في صعيد واحد، سڀ جا سڀ هڪ ميدان ۾ بيهي رهن، هڪ ميدان ۾ جمع ٿين، اولين، آخرين، سڀ اچڻ وارا جيڪي اچي ويا، ان کان پوء ڇا ڪن؟ الله کان هر هڪ ماڻهو جيڪو هن جي من ۾ آهي، جيڪو هن جي جيء ۾ آهي، الله کان گهري ۽ الله هر هڪ کي اهو ڏئي ڇڏي ۽ فرمائين ته الله جي خزانن ۾ ايتري گهٽتائي به ڪو نه ايندي، ڪما ينقص المخيط اذا ادخل البحر جيتري هڪ سئي ان کي سمنڊ ۾ ٻوڙيو وڃي ان کان پوء ٻاهر ڪڍيو وڃي ته ان سمنڊ ۾ ڪيتري گهٽتائي ايندي، الله جي خزاني ۾ ايتري گهٽتائي ڪو نه ايندي. ته ڏسو الله بي پرواهه، الله جي صفت آهي غني، الله ڪنهن جو محتاج ڪونهي، الله کي اسان جي اطاعت جي ڪا ضرورت ڪونهي، الله تعاليٰ جو جيڪڏهن انسان انڪار ڪن، ڪفر ڪن ته الله جو ڪجهه ڪونه بگڙجندو. وما يعلم جنود ربک الا هو، فرمائين ته تنهنجي رب جا لشڪر ڪيترا آهن ڪنهن کي خبر ڪونهي، اهو الله ئي ڄاڻي ٿو. ته انسان سوچ، پنهنجي عبادت تي ڪڏهن غرور نه ڪر ۽ ڪڏهن اهو نه سمجهه ته گناهه ڪري، ڪفر ڪري، رب جو انڪار ڪري تون الله کي ڪو نقصان ڏئي سگهندين. الله ته بي پرواهه آهي، الله بي پرواهه آهي، الله الصمد لم يلد ولم يولد، فرمائين ته نه ان ڪنهن کي ڄڻيو آهي ۽ نه ئي ان کي ڪنهن ڄڻيو آهي. الله نه ڪنهن جو پيء آهي نه ئي الله جو ڪو پيء آهي. ته هيء آيت به رد ڪري رهي آهي يهودين تي، عيسائين تي، جن جو نظريو ڇا هو؟ وقالت اليهود عزير ابن الله، يهودين چيو عزير الله جو پٽ آهي. وقالت النصارى المسيح ابن الله، ۽ عيسائي چوڻ لڳا ته مسيح عيسيٰ عليه السلام الله جو پٽ آ، سورة اخلاص انهن جو رد ڪري ڇڏيو، ٻڌائي ڇڏيو واضح لفظن ۾ ته الله جو ڪو پٽ ڪونهي، الله جو ڪو پيء ڪونهي، هي الله جو نسب جيڪي پڇڻ اچن ٿا انهن کي ٻڌايو الله اڪيلو آهي، الله بي نياز آ، الله کي ڪنهن جي پرواهه ڪونهي، لم يلد ولم يولد ۽ نه ان جي اولاد آهي ۽ نه ئي ان جو پيء آهي. اهڙي طريقي سان مشرڪين مڪه به فرشتن جي متعلق ملائڪن جي باري ۾ چوندا هيا ته اهي الله جون ڌيئر آهن، الله جي لاء اولاد. ان جو سڀ کان وڏو معاملو ڇا آهي؟ ڪيڏي وڏي اها گار آ، ڪيڏي وڏي گستاخي آ الله جي جيڪا ڪئي وڃي ٿي. حديث ۾ اچي ٿو الله تعالي فرمائي ٿو ته ابن آدم مون کي برو ڀلو چئي ٿو، ڪيئن چئي ٿو؟ منهنجي لاء اهو چوي ٿو ته الله جي اولاد آ، الله جي اولاد آ. فرمائين ته حالانڪه آئون نه ڪنهن مان پيدا ٿيو آهيان، نه ئي منهنجي ڪا اولاد آهي ۽ نه ئي منهنجو ڪو همسر آهي، نه ئي مون جهڙو ڪو آهي. اولاد جي ڪنهن کي ضرورت ٿيندي آهي؟ اولاد جي ضرورت ان کي ٿيندي آهي. مثلاً دنيا ۾ اسان جي ضرورت اولاد آهي، ڇو ته هڪ وقت ايندو اسان دنيا ۾ ڪونه هونداسين. هر ماڻهو جي خواهش آهي ته مون کان پوء منهنجي اولاد، منهنجو سلسلو جاري رهي، نسب منهنجو رهي، منهنجي اولاد رهي. ان جي لاء الله ته هميشه کان آهي، الله ته هميشه رهندو، ان کي ڪڏهن موت ڪونهي اچڻو. ته هيء وڏي گستاخي آ، جنهن جي باري ۾ حديث ۾ چيو ويو ته انسان مون کي برو ڀلو چوي ٿو، منهنجي لاء اولاد کي پڪاري ٿو. ته الله جي نه ڪا اولاد آهي، نه ئي الله تعاليٰ جو ڪو پيء آهي. هن سورت، ننڍڙي سورت، ڪيتري جامعيت سان، بهترين انداز سان، دليلن جي انداز سان، ڪهڙي نموني الله تعاليٰ جي لاء توحيد کي ثابت ڪري ڇڏيو. ان جي ڪري ئي هن جو نالو اخلاص آهي. سورة الاخلاص، اخلاص هن کي ڇو چيو ويندو آهي؟ ان جي ڪري ياد رکو، هيء سورت اها سورت آهي جنهن کي جڏهن انسان پڙهي ٿو، هن جي معنيٰ ۽ مفهوم کي سمجهي ٿو ته ٿي نٿو سگهي ته اهو ماڻهو الله سان شرڪ ڪري. ٿي نٿو سگهي ته الله جو تعارف هن کي نه ملي. هيء ايڏي واضح سورت آهي ۽ هن ۾ جيڪي صفتون بيان ڪيون ويون آهن، حقيقي سچي الله جون ئي آهن. باطل معبود جيڪو به آهي، جنهن کي ماڻهو اڄ پوڄن ٿا، اچو سوره اخلاص جي هن ميزان تي، معيار تي هن کي پرکيو، توهان کي معلوم ٿيندو ته اهو ڪوڙو آهي ۽ حقيقي معبود صرف الله تعاليٰ آهي. ولم يڪن له ڪفوا احد، ۽ فرمائين ته الله جو ڪو مٽ ڪونهي، الله جهڙو ڪو آهي ئي ڪونه، الله جهڙو ڪو آهي ئي ڪونه. الله تعاليٰ پنهنجي ذات ۾ به بي مثال آ، الله تعاليٰ پنهنجن صفتن ۾ به بي مثال آ، الله تعاليٰ پنهنجي فعلن ۾ به بي مثال آ. ليس ڪمثله شيء، الله جهڙي ڪا شيء ئي ڪونهي، وهو السميع البصير، الله تعاليٰ ٻڌڻ وارو ۽ ڏسڻ وارو آهي. هتي ڏسو جيڪو عقيدو آهي اهو اهو آهي ته الله جون صفتون آهن، انهن کي مڃڻ کپي ۽ ڪيئن انهن تي ايمان آڻجي ته الله جيئن پنهنجي لاء ذڪر ڪيون آهن اونئين اسان انهن کي مڃون، ان تي ايمان آڻيون، باقي ان جي ڪيفيت ڪيئن آهي، مثلاً سميع الله تعاليٰ جي صفت آهي، الله تعاليٰ ٻڌندڙ آهي، الله ڪيئن ٻڌي ٿو ان جي ڪيفيت اسان کي معلوم ڪونهي، باقي ٻڌڻ ثابت آهي، الله جي ٻڌڻ تي ايمان آڻيون، باقي مخلوق جيئن ٻڌي ٿي الله اونئين ٻڌي ٿو، نعوذ بالله، قطعاً نه، بلڪه اهو جملو آهي جيڪو سلف جي عقيدي ۾ آهي اهو اهو آهي ته الله تعاليٰ اونئين ٻڌي ٿو جيئن الله جي شايان شان آهي، جيئن الله جي لاء درست آهي، جيئن الله جي لاء هيء صفت آهي. ڪيتريون صفتون آهن، ان تي ڪيئن ايمان آڻيون، ان جو اهو ئي طريقو آهي ته لفظن کي ثابت ڪيون، معنيٰ کي به ثابت ڪيون، باقي ان جي ڪيفيت اها ڪيئن آهي، اها الله تعاليٰ بهتر ڄاڻي ٿو. ڪيفيت الله جي حوالي آهي، باقي اسان الله جي صفتن کي مڃون ٿا، انهن تي ايمان آڻيون ٿا. مثلاً الله جي صفت آهي يد، يد جي معنيٰ آهي هٿ. هاڻي الله جو هٿ آهي، ڪيئن آهي؟ مخلوق جو به هٿ آهي، ڇا الله جو هٿ مخلوق جي هٿ جهڙو آهي؟ قطعاً نه، ليس ڪمثله شيء، ڇو ته الله جهڙي ڪا شيء ئي ڪونهي. جڏهن ڪا شيء ئي ڪونهي پوء اسان ڪيئن اهو چئي سگهون ٿا؟ اڄ ڪجهه ماڻهو اٿي ڪري اهو چون ٿا ته جيڪي صفتن جي باري ۾ جيڪو عقيدو آهي اهو معنيٰ ئي نٿا ڪن، يد جي معنيٰ هٿ نٿا ڪن، قدرت ڪن ٿا. اها معنيٰ صحيح آهي؟ بلڪل صحيح ڪونهي. سلف انهن جي معنيٰ هٿ ئي ڪئي آهي، باقي ڪيفيت ڪيئن آهي؟ الله جو هٿ اونئين ئي آهي جيئن الله جي شان جي مطابق هوندو اونئين ئي هوندو. اسان ڪا ڪيفيت نٿا بيان ڪيون، باقي ان تي ايمان آڻيون ٿا جيئن ان جو ذڪر آهي، جيئن شريعت اسان کي ٻڌايو آهي. آخري ڳالهه، آخري نقطو هن تعلق سان اهو آهي ته سورة الاخلاص انهن سورتن منجهان آهي جنهن جي الله جي رسول صلي الله عليه وسلم نمازن ۾ به تلاوت ڪندا هيا. جيئن طواف جون ٻه رڪعتون جڏهن رسول الله صلي الله عليه وسلم پڙهندا هيا ته انهن ۾ سورة الاخلاص به الله جي نبي صلي الله عليه وسلم پڙهي آهي ۽ فجر جون سنتون ان ۾ سورة الڪافرون ۽ سورة الاخلاص قل هو الله احد الله جي نبي صلي الله عليه وسلم پڙهي آهي. اهڙي طريقي سان وتر جي ٻي رڪعت ۾ الله جي نبي صلي الله عليه وسلم سورة الڪافرون پڙهي آهي ته هي عظيم سورت آهي. هن سورت کي جتي اسان پڙهون ان جي تلاوت ڪيون اتي هن جي معنيٰ ۽ مفهوم کي به ضرور سامهون رکون، هن جو پيغام پنهنجي سامهون رکون ته ڪيئن الله جي لاء توحيد کي هن سورت بلڪل خالص ڪري ڇڏيو آهي ۽ ٻيا معبود جيڪي ماڻهن ٺاهيا آهن انهن کي جيڪڏهن سورة الاخلاص جي ميزان تي توهان پيش ڪندو توهان کي خبر پوندي ته اهي ڪوڙا آهن، اهي مخلوق آهن، الله جا محتاج آهن ۽ الله اڪيلو آهي، الله جهڙو ڪو ڪونهي ۽ الله تعاليٰ کي نه ڪنهن ڄڻيو آهي، الله جو نه ڪو پيء آهي نه ڪا اولاد آهي. عقيدو وڏي صفائي سان سٿرائي سان واضح نموني هن سورت ذڪر ڪري ڇڏيو آهي. الله تعاليٰ کان دعا آهي ته الله تعاليٰ اسان سڀني کي قرآن جي مطابق پنهنجو عقيدو ٺاهڻ جي ۽ ان جي مطابق عمل ڪرڻ جي ۽ پنهنجي اصلاح ڪرڻ جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.